ته سڀ ڪٺي ٿيڻ جي خوشي سڀن دوستن کي ٿي آهي ۽ مان کي به ٿي آهي ته اڄ اڄ هن پنڊال ۾ سڀ توهان چانڊيا هر پاڙي جا هر پاڙي مان تعلق رکندڙ پنهنجي هر ڳالهين کي وساري ڪٺي ٿيا آهو. مان چوندم ته اها هڪڙي وڏي فتح آهي توهان جي ۽ نه صرف اها اڄ جي لاء هجي اها اڳتي جي لاء به هجي. اهي ڳالهيون پاڻ پاڻ ۾ جيڪي رنڊڪون يا رنجون جيڪي به شيون هونديون آهن اهي پنهنجي گهر ۾ جي پاڻ ۾ گهر ۾ ٺڪنديون ته اهي ٺهي به وينديون پر اهي شيون توهان پاڻ تاڻي رکو ۽ ٻي ٻي دنيا کي اهو ڏيکاريو توهان اڃا به هڪ مشت آهيو. انهن ۾ پاڻ ۾ ويهي انسان ان کي ٺاهي به ويندو سنڀالي به ويندو. ٻن لفظن ۾ سڌ چوندم ته ڪنهن جي ڪنهن سان ناجائزي نه ڪيو. نه ڪنهن جي ناجائزي سهو. هتي پاڙي جي لحاظ سان توهان سڄي عمر ڪنهن دوستن سان گذاري تمام سٺي ڳالهه آ. پاڙي جي لحاظ کي اول سامهون رکبو آ پر پنهنجي عزت، پنهنجي بقا اها اول پوء ٻي. توهان جي عزت جيڪو ڪري، توهان کي جيڪو رستو چئي، توهان جي غم خوشي سان گڏ هجي، توهان ۽ اسان سڀ ان سان گڏ هونداسين. توهان يڪمشت ٿيو، پاڻ ۾ اها طاقت پيدا ڪيو ته ٻيو ڪو توهان جي در تي هر هڪ چانڊيي جي هڪ هڪ غريب غربي جي در تي اهي ماڻهو لنگهي اچن ۽ توهان کي توهان جي يڪمشتي جو توهان کي اهو ثبوت ملندو ته اهي ماڻهو توهان جي هر شيء تي لبيڪ ڪري به توهان سان اڳتي ايندا. سردار خان چانڊيو. هتي نه سياست ڪرڻ آيا آهيون نه ڪا ٻي ڪنهن جي ڪنهن کي گهٽ وڌ ڳالهائڻ آيا آهيون. پنهنجا ڀائر آهن سڀ پاڙي جا اسان انهن جي عزت ڪيون ٿا.